سلام علیک سنگتا که اسمی معمولو ویلاگا تا سلسل جاریه تو نمتون دا ذریعہ ٹھینا نا ملاقات مننگا ٹھیے اینو آئی دے تو آئی دے کہہ رو آئی دے ای امر گدرے فیچ اور کنی انداز ہے کہ نم امر گدرے فیچ نوری تھا تو گرمی نا ارا کے شدت تے نا گرمی نا شدت نا وجہ کن دیر نا کمی اور پدا اچانک کے دا آئی دی تسلسل شروع مرک تو اسے وار رابطہ آس کرے منکر تھا مارک اور رابطہ منکر تھا مننگ نا وجہ کن ننا و نما رابطہ تھی ارا کے تعلقات تھا نویت تھی اوہ تھا تھی اس چنگ کو گائب اس مارک تو یہ خواہ کہ وہ گائب کرے دویلہ کا تذریعہ ٹھنگ تو رابطہ بال مرے دس دم سنگوڑ پنچ بجے ہم پر ننا مخلوق کے لئے ایکٹیویٹیز آتے سٹارٹ کے گئے شروع مرے موٹ سائیکل آتے ورناک چناک اور تو ای انت محسوس کرے تقریباً کنے تو 30-40 سال انت اندازہ کنے یاد اف کی کھاؤ بازار ہے تنکی پوچھا سالے ہو یا چوٹا سالے ہو یا دنوں گڑا سالے وقت کے بھائی وہ ای سمجھو کہ دارنی خوش مرے ہوا دیچی وجہ تھا شاید گڑاس تو مر ہوئی نفسیاتی وجوہ تھا کم مرور معروضی آلہ تھا تھا وجہ مر ہوئی ارہا وقت تک کی محسوس کرنے اٹھو دیکھے خوشی نا مقصد دا دیکھے نا کل مخلوق خوش مرے نا تو کرے دا محسوس مننے گا چیئے کہ دن خوشی خم پرا مننے کے گڑاس کلاس نا بندگا کم ہو کے برزن کلاس نا بندگا کو ظاہر برزن کلاس نہ تو تینا سے زندگی نہ زندنہ سے سٹائل سے اور تو سہولت مہولت تک بحال مرور تو ظاہر وہ تینا وڑا چھو خوشی سے کرو گے لیکن عام مخلوق 80-90% مخلوق کہہ رہے ہو چاہے وہ لور میڈل کلاس ہے یا میڈل کلاس ہے وہ دبا وٹی ہے معاشیت نہ دبا وٹی ہے انتہے معاشیت اینو پگا نیڈ بیس معیشت ضروریہ تھا کم باز مہنگا مت سنو نیڈ بیس کہہ رہا نم پانا تھا نا نیڈ بیس مالو کہہ رہے صرف ارہ غصہ سکا یا گونی اس غلہ مغلوبی مت سکا تو اینو نیڈ بیس موٹ سیکل اسم نے مروئی چلو باز زیادہ مہنگا و موٹ سیکل اسمت ہو کم سے کم 15-20 ہزار روپے نا ار راٹھی ار چنانا ور ایلونا کہہ رہے نا باوا نا کہہ چار مارو تو چار موٹ سیکل غریبی مریا موٹ سیکل اسٹ سورات سلو کی تو دنوں اسے ماحول اسے ننا دنوں ملک دا ملک اٹھی دسکانا وہ معیشت نا بیلنس کرے افق معیشت بیلنس نا افق تو دا وقت ہے دا سی چونکو تمید اسی تفیٹک ارٹمی کو دا سیک کا تاوالا تھی ہم دن معاملہ ڈس بیلنس ہے نا مذہبی تو اتی پر تھا کہ مذہب باز اساس و معاملہ سے وہ نزیت ننید کرنے کا پنا کہ وہ نبار اٹھی انت پاوک ہرنا خبنگوں کے دا سیخ کے انتے جاغاز برنگٹی بس کہ اگر غریب سیخ کے الکک ایٹ الک تو ایٹ کے رینا اگر گوئنگا یا دوزنگا تو ڈبل جرمانہ مرے کے ایسٹ سپین علوی تھے میں تھا انتے وہ انتے الکو نہیں تھا اور اگر غریب اس اونا نیت تٹی دام اس کے ہوئی یہ ایدی اس کے ہوا تو اوڑے فرضف کے اس ایک کے تقسیم کے اور ہوتے نا چنا تھے ایسے تھا اول انہیں جندہ نا چنا کر انہ دا ایرا پوائنٹ ہے مچھی ہے ایلائٹ کرے ٹک ممکنی دفتہ تھی شیفی برزیہ ری انتہ انہوں پگا عالمہ کا عالمی دینہ کم ہرکس نا سے تینہ سے گروپ پسے ہرکس تینہ اسے تینا انتر تھی ڈیفائن کے ایک تا فکر نہ ترو اٹھی تو ننے تو اندازہ مفق بارال ننے وہ قربانی ہے چانا کہ بھئی قربانی حضرت ابراہیم علیہ السلام نہ کہہ رہے قربانی ہے لیکن کنا خیال ہے قربانی کہہ رہے صرف یہ تنا فق اگر نندہ سمجھے رہے کہ قربانی کہہ رہے بس صرف سو تھے تھڑک گڑاس کا سیسید گڑاس سینٹ کن بس اوڑ پت خیر خیریت تینا داوڑا فق ال لفظ اس مرے وہ لفظ انا اہمیت جملہ انا اہمیت مرے کا یعنی کل گڑا تھا زیہ قربانی نی تینا سنگت ہی ٹھیم قربانی یہ سیتنگ کیسا تینا سنگت سیا ناراض اس اور نی تینا زندہ تھی تینا
لمال تو علمی چی تزادات اکمالی را داتیم نی قربانی سی تین کیسا پین زندنا جاگاسنا دیوالس داخرو بلو خالسنا تخینا دیوالسی نا کنڈے نی انا خالی اینو عرفک سیڈا مچ مرکا تھا داما سی قربانی کسی انہی زند پورا قربانی نا پینے اسی تیلو تو انسانیت نا لفظا خاطر مطا نہیں کہ بس دا ایدے کہ بس ایٹھتے تڑوئیے اور بس سوتی کنوئیے کباب کروئیے نا نا دونا فک معاملہ کنا خیال ہے دانا زی البتہ ہی بیس کرنی کیوا اور دانا زی ہے کہہ رہی تیرا نقطہ نظری پیش کرنی کیوا ار فلسفہ اس مرے ار لفظ اس مرے او چاہے مذہبی والا ٹھی بری یا غیر مذہبی والا ٹھی بری یا دنیا نا ایلو سکولر زا کرے وہ دیتے سنو اور اہمیت کرے انا مرے نا قربانی دینا قربانی یہ تنگ اور تینا ذات ایک مرکن نہیں تینا ذات ایک حسنگ اور قربانی یہ تنگ تو چناتے تینا ایپتا میسیج یہ تھے وہ پیغام یہ تھے وہ کہ دس دائید نمو کا غیسے ٹائنڈس شروع ہوئے موٹ سیکل آتا ریسنگ نا تو برائے میرے بانی نن تو بس انا پانا کہ تینا ریسنگ یہ مچے کم کبو چکر کبو چرنگ بو تیرے بدالی یہ مالاوان تو نو مگر کہ ریسنگ کے رہے ایکسیڈنٹ کے رہے تو دا سے نم کے کنا دا مہم کے چلیں گے ٹھیے تو دا من ناوالا ٹھیے دار نلاوا ظاہر خوشی اور غم کے رہے تھے تو ساتھ ساتھ چلیں گے رہا زیادہ تر تو نا آلہ تر نا دیکھے نا غم اٹھی ہون بلکہ ایونم فلسفی کلی ہم زیادہ تر پریشانی ہے مچ ٹائم بندر خوشی ملے کک ظاہر مچ ٹائم نا خوشی ملے کنا نمو خوشی اویل کن تینا سنگت آتین تینا استماعتون ذات اتولنا ذات کرے باز محدود گڑا سے اور ذات چاہے نہ جند نہ ذات مرے یا ذات کرے نہ اورا مرے نہ چنا مرے و نہ تینا حد اس کا نگر دادی نے محدود کرے تو دا کرے فرنے ناکام کی زندہ تھی استماعیت تھی شیئرنگ یعنی نیم تینا اس سے شاگر سا اور مخلوق کے پاس کہ وہ نیتو تینا اس سے شاگر اسے مشترک ہو زندس کہہ رہے ننگے دے فینا دس کان کے ننا دے اسے ریاستی ہو تبدیلی اس بری ہو نظام اس بری بر مرے ہو تو دس کان تو نظام تو بری برف بائی دیکھے نن تینا اکلا نو تینا دماغ انکاری مرے نو تینا زندے کہہ رہے مچے باز گدرے فین تا کمی بیشی تو انسان زندہ تھی آوارو دا مرے رہا کمی بیشی کا مرے رہا تو نن تینا جنگ و جگڑا گا تے علا فسادا کو را گڑا تے افتزی ہے داسکان نن دا خس کھنا خیال ہے ترقی کتا نن زینی طور ہے یہ کیوں رنگا چھوٹ داسکان نن زینی طور ہے دا خس ترقی کتا نن کہ نن پان کی جناب نن تینا زندہ چی باز بلو تبدیلی ہے داسکان نن آمو تزاد آتا تا باقی آتا کو قبائلی نظام نا فرسو دا قبائلی نظام نا تزاد آتا کو آمورو ہیت اسے بلو سبجیکٹ اس تین کے تخبو بلو مضمون اس وسیع و مضمون اس نے کی تخبو تاکہ نو ذہن کرے وسیع مرسا کائی اینو کنتون میں کم باز پنانے میں کم برابر مطا نہیں تو یہ بچے دادے خورک تخار ترنا خاطر ہے تاکہ کرا آواز صحیح مانا ٹھنم تو سر مرے اور ای کل سنگتا تا نو مامی نتوار اٹھ کہ نو چینل ہم سبسکرائب کرنے گٹھی اور اورنگ گٹھی اورے تو ویوزا کم بننے گٹھی کم برے رہا باز برے رہا دو آؤ دس ای نوٹ پرابلم اگر آسے دا ویو ہم برے کھنا خیال کھن کی کافی ہے انتہ ہی دا تھی بلو دنو بزنس اس کھننے گٹھی افٹ بلو کاروبار اس کی داڑے ویوزا تھی اور اس لاکھا کیا خواہ ویوز بسنو اخس کی ویوزا یہ سمجھو ہے کہ اگر کنا چناتے تھی اسے بندگ اسے دا ویلا گاتے ہیں اٹھی پوزیٹیو چینجز بسک تو ہی کامیاب مسوٹک بہرحال ویوزا کم بننے گٹھی ہو چینل تینٹ سبسکرائب بننے گٹھی ہے سنگتا کمنٹس ہم رائی کرنے گٹھی ہو مختلف حوالہ کمنٹس رائی کرنے گٹھی ہو کمنٹس آتے باقی دیو رہے ہوا اور پتہ انشاءاللہ کرا نہیں آتے کہ ارا تجویز ہی کرنے سن رہے ہمو تجویز آتی ہے کاریم کیوا آتے دا فور ایور ہو کاریم سے اور مچ سخت ہو کاریم سے دون آسان ہو کاریم سے فکر کہ کس پائے کہ جنب دا موبائل سے بس دا موبائل فوڈ اسے ویلاگ سے کنے کہ نوی تمہیں کیا پنچ منٹ نہ کر ویلاگ سے اور وہ ویلاگ اسٹیشن اٹھی ہے تو دا کہ کنے روانہ مروی تمہیں کیا کم سے کم اسے لیٹر اس پیٹرول خواہی اور ریڈنگ خواہی سٹینڈ خالنگ خواہی اموڑی گراؤنڈ ریلیٹی گراؤنڈ جوڑ کرو ہی تمہیں کیا گڑا سے ویلاگ اس پنچ منٹ نہ جوڑ مرے یا لیبریری یہ کہو تو کم سے کم کنا ڈیٹھ گھنٹہ گھنٹہ اس کہہ رہے نا اوڑے کرے تولنگ خواہی کا دن آسان افق
کہ نہ سمجھے نہ کہ بس کیمرے خلق ہو سک نہیں کہ تصویرات خلق ہو سک تو بس تینا خیال ہے کہ وہ تینا زندہ نہ کہنے زندہ نارمل اور ویدن سلو موشن رب ہوتا یہ میں نو بس سو بنا نہ رہے تمان اٹھ بس نہ رہے لگا سوٹا موٹر مشین اس کا نہ خراب اس نہ دے دیر بس ضرورت ہے لگا ٹھک نہ موٹر مشین ہے پنچ وار ملار تھا پنچ وار ملنگا پت آخر ہو دی جوڑ کرے ٹھک منہ پانا الکو سوٹ دن پانا سورم و پانا گاتے یہ رہ دا سا ایڈ کھاو رش ہٹی دا موٹر مشین دیو یہ انتو بائی دے دا دی کہ دی مشین بازار ہے درو سوٹ لیکن رش ہنو جگن بازو کاتی مرجنسی مرے کھک ظاہر بازار دریر تا توڑے او محنت کا شے گڑا سکنے گا پیسہ ملا کا جوانو ہی تھی سکا جوانو کا پسے لیکن گڑا سامان گیر کٹ کے وقت سے مرجنسی اس مرے کھ دیر نا اینو دے دے مجھ چننا دیر نا غم اٹھی نن لگا سن تو ظاہر دا ملک نالتے دا تو دیر کے دے دے مجھ دیر تو لگ تو مینٹل ڈیولپمنٹ نا کاریما کیریر بچے سلو مرے رہا تو دا والا ٹھی اولی کو واری دا اینو نا ویلوگ اور مزید ضرورت میں سکتو گڑا تھی اور سکھاؤ اور نو کی دا تھی رائی کر سکھاؤ نو باز باز منت وار